نیزہ اوہو جیندے اتے میرے امام دا سر ہے۔ ظلم دی انتہا ہو ڳئی ہے۔ پیو فوت تھی ونڄے، کݙہیں پتراں کوں پیو دا ول ول منہ نہیں ݙیکھݨ ݙیندے، متاں بے تاب ہو ونڄن۔ لیکن میرے امام سجاد دے ہتھیں امام عالی مقام دا سر والا نیزہ ݙے ݙتے نے، ݙے ݙتے نے۔ میرے امام سجاد آندے پئین، اے ہݨ یحییٰ ٻاہر نکلا کھڑے اپݨیاں سپاہیاں سمیت۔ جیڑھے ویلے سادات شروع تھئین، امام سجاد دے چہرے ݙو ݙٹھس، شہداء دے سر سامݨے ہن، ساریاں سراں کوں ݙٹھس۔ ہک سر جیڑھا میرے امام عالی مقام دا اپݨا پاک سر ہے، اوندی توجہ کوں اپݨی طرف چھک گھدے۔ ایویں غور نال ݙٹھس، میرے امام دا سر ایویں لائٹاں ݙیندے جیویں سجھ ہو، جیویں سجھ پیا چمکدا ہووے، ایویں میرے امام دا پاک سر لائٹاں پیا ݙیندے۔ ایویں حیران ہو کے پوری توجہ دے نال امام عالی مقام دے سر کوں ݙیہدا کھڑے۔ حیران تھیندے جو اے سر کیہو جیہاں ہے؟ میں اڄ تک کہیں دے وچوں اتنا نور نکلدا نہیں ݙٹھا۔ میرے امام عالی مقام دے سر دی جیڑھی کیفیت ہے، اوندے اتے میں اپݨا نذرانہ عقیدت پیش پیا کرینداں۔ سبحان اللہ، واہ سئیں واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ذکر شہدائے کربلا۔ واہ واہ۔ سݨ ذرا میرے کول میں کیا لکھا ہے۔ امام عالی مقام دا پاک سر کیویں پیا آندا ہے؟ امام دے سر دی کیفیت اے ہے، واللیل دی ونگھری زلف وانگوں۔ سبحان اللہ۔ لفظاں دے موتی پیش پیا کرینداں قدرداناں دے سامݨے۔ سر امام دی کیفیت کیا ہے؟ واللیل دی ونگھری ونگھری زلف وانگوں، ایندی زلف دا ہے مہکار عجب۔ والفجر پیشانی ݙسدی ہے، گل سرخ ݙسن رخسار عجب۔ چوگرد جی، سبحان اللہ۔ طواف کریندے ہن اے قدسیاں دے انوار عجب۔ بن دھڑ دے سر قرآن پڑھے، اے قدرت دے ہن اسرار عجب۔ نعرہ تکبیر۔ میرے امام دا ایویں سر چمکدا ہے، ایویں جیویں سجھ چمکے۔ میرے سرکار گولڑہ فرمایا ہے کہ تھا مہر صفت قافلہ سالار کا چہرہ، نیزے پہ دمکتا رہا سردار کا چہرہ، وہ آئینہ تھا چہرہ شبیر کہ جس میں آتا تھا نظر حیدر کرار کا چہرہ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ سئیں واہ۔ ایویں غور کیتس، تساں میرے جملے تے غور، ایویں غور کیتس مولانا، ایویں غور کیتس امام عالی مقام دے سر تے، ݙیہدے تاں اے سر دے ہونٹ ایویں ہلدن، ٹھوڈ ہلدے کھڑے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ ایویں ٹھوڈ ہلدن۔ مزید حیران تھی ڳئے، ہیں؟ بدن نال کوئی نہیں، اے ہونٹ ہلدن، میری اکھیں دھوکا تاں نہیں کھا ڳیاں؟ ایویں اکھیں ملیندے، ایویں اکھیں مل کے ولا ایویں غور نال ݙٹھس۔ امام دے ہونٹ ایویں ہلدے کھڑن، ایویں بے ساختہ چھکیچ کے قریب آیا ہے۔ بھئی کتھائیں میری اکھیں دا دھوکا ہے؟ ݙیکھاں آواز ہی ہے یا کوئی نہ؟ جیلے قریب آیا ہے، آواز آوݨ لڳ ڳئی ہے۔ جیلے مزید قریب آیا ہے، آواز شروع ہو ڳئی ہے۔ عربی سمجھدا ہا، پڑھا لکھا ہا، اتنا پتہ ہاسی کہ اے جیڑھے الفاظ نکلدے پئین، اے الفاظ مخلوق دا کلام نہیں، بندیاں دا کلام نہیں۔ الفاظ منہ چوں کیا پئے نکلدے ہن؟ وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے الفاظ نکلن، حیران تھئے، جناب سجاد دے قریب آئے، آکھݨ لڳے، اے چاوݨ والیا، اے سر کوں اٹھاوݨ والیا، اے سر کیندے؟ ایندا ناں کیا ہے؟ میرے امام سجاد اتنا فرمائے، اسمہ حسین۔ بس اتنا آکھ کے میرے سجاد چپ کر ڳئے۔ ایندا ناں حسین ہے۔ او آہدے مزید کجھ ݙسا، حسین کیندا بیٹا ہے؟ ایندا ابا کون ہے؟ ایندی اماں کون ہے؟ خاندان کیندا ہے؟ بس اتنا فرمائے نے، اگر مزید پچھدے، ابی، اے میرا ابا ہے، میں ایندا بیٹا ہاں۔ ستم دی انتہا ݙیکھ، پیو دا سر پتر چائی کھڑا ہے۔ ہائے ہائے۔ او آہدے مزید ݙسا۔ فرمائے نے جے میں مزید ݙسایا کہ ظالم ہݨے ظلم ستم شروع کر ݙیسن۔ انہاں کول پچھ۔ او شمر دے قریب آئے، آہدے توں ݙسا اے کون ہے؟ شمر سمجھ ڳئے بھئی امام دا قرآن وی سݨی کھڑے۔ ہائے، جی۔ دل وچ عقیدت پیدا ہوئی کھڑی ہے، محبت پیدا ہوئی کھڑی ہے۔ اگر میں تعارف کرینداں، ہݨ اے ساݙے اتے لعنتاں بھیڄیسی۔ شمر پلیت منافقت دے نال چپ کر ڳئے۔ آہدے میں نہ ڄاݨدا، اوں کن پچھ جیڑھا چائی کھڑے۔ او ایویں لوٹ کے میرے امام سجاد دو آئے۔ میرے امام سجاد کوں ہتھ جوڑ کے آہدے، ایں سوہݨے سر والے، اپݨے بابے دا واسطہ ای، ݙسا اے کون ہے؟ ایندے خاندان دا تعارف کرا۔ میرا سجاد روئی پئے، فرمائے نے حسین ابن علی، ایندے ابے دا ناں علی ہے۔ او آہدے ما اسم امہ، ایندی اماں دا ناں کیا ہے؟ جیلے میرے سجاد نے اماں دا ناں ݙسائے، کائنات ہل ڳئی ہے، کونین دیاں ایویں چولاں ہل ڳئے۔ میرے سجاد نے فرمایا، اسم امہ فاطمۃ بنت رسول اللہ، ایندی اماں دا ناں فاطمہ ہے، او فاطمہ جیڑھی محمد الرسول اللہ دی پاک دھی ہے۔ اے نبی دا نواسہ ہے، رسول دا نواسہ ہے۔ اگر مزید پچھݨا ہووی، اے تاں او وی حسین ہے ماں زہرا، جیکوں پالیا نازاں نال، چکیاں پیہ کے صدقے تھی کے، کاٹ ہزار کشالے، لڳ کھیݙ دے وچ جݙاں دیر ونڄے ہا، ودے ڳولݨ ڳولݨ والے، نانا انج اتے بابا انج، کھڑی امڑی انج راہ بھالے۔ واہ سائیں، واہ سائیں۔ اے او حسین ہے جیڑھا رسول دے مونڈھے دا سوار ہے، نبی دا نواسہ ہے۔ او قدماں تے ڈھٹھے، آہدے سوہݨا، جے اے رسول دا نواسہ ہے، تیݙا بابا ہے، توں وی تاں نبی دا نواسہ ہویوں، میکوں کلمہ پڑھا۔ میرے پیر سجاد جیلے کلمہ پڑھائے، پوری توجہ درد مندو۔ میرے پیر سجاد جیلے کلمہ پڑھائے، ہݨ ایویں اٹھے، سر چایس، اپݨے نوکراں کوں آکھݨ لڳے، جلدی ونڄو، اندروں قلعے دے وچوں میری گھر والی کوں وی سݙ، میریاں دھیاں کوں وی سݙ گھن آؤ، او وی آون، انہاں بیبیاں دے قدماں تے او وی آ کے کلمہ پڑھن۔ اڄ توں بعد یہودی مذہب ختم۔ یہودی مذہب ختم۔ آکھے، اے پاک شہزادہ، توں وی سچا، تیݙا نانا وی سچا، تیݙا بابا وی سچا، تہاݙا دین وی سچا، تہاݙا قرآن وی سچا۔ تیݙے بابے دا کٹیا ہویا سر اگر قرآن دی تلاوت سݨا سڳدا ہے، ول قرآن وی سچا ہے، او گھرانہ وی سچا ہے جنہاں اچ قرآن نازل ہوئے۔ بے شک۔ اپݨے نوکر کوں آہدے، میری گھر والی کوں سݙ گھن آ، میریاں دھیاں کوں سݙ گھن آ۔ او حیران تھی کے ایویں ایندے چہرے دو ݙیہدن، ایویں ایندے منہ دو ݙیہدن، آہدن، سردار کیا کھڑا آہدیں؟ ساکوں 27 سال تھی ڳئن تیری خدمت دے اندر، اڄ تک اساں کݙیں تیری گھر والی کوں، تیریاں دھیاں کوں کݙیں ٻاہر نکلدا نہیں ݙٹھا۔ توں اتنا پردے دا پابند، اڄ کیا تھی ڳئی؟ ساکوں کیوں آرڈر پیا ݙیندیں؟ او رو کے آہدے، میریاں دھیاں، میری گھر والی، ایں گھرانے توں کوئی زیادہ پردہ دار تاں کوئی نہ ہوسی۔ اگر نانے محمد دا دین بچاوݨ واسطے عزت والے خاندان دیاں خواتین آ سڳدیاں، میݙے خاندان دیاں خاتوناں تے انہاں دیاں نوکرانیاں، انہاں دیاں ٻانھیاں، اے دین بچاوݨ آ ڳئے، میݙیاں گھر والیاں دین قبول کرݨ واسطے کیوں نہیں آ؟ اے پاک خاندان، اے مقدس گھرانہ، اتنا پردے دار، اتنا پردے دار کہ جنہاں دے ناں وی اگر ٻاہر آ ونڄے تاں ادب دے تقاضے پورے نہیں تھیندے۔ اے گھرانہ آ ڳئی ہے۔ چنانچہ او بھڄے نوکر، اوندی گھر والی کوں گھن آئے، اوندیاں بیٹیاں آ ڳئے، بیبیاں دیاں پاک قدماں تے سر رکھ کے کلمہ پڑھے لے، مسلمان ہو ڳئے۔ جیلے نوکر بݨ کھڑے، آہدے، آقا، میں نوکر واسطے کوئی حکم ہووے؟ پھر امام سجاد نے فرمایا، ٻیا حکم کوئی نہیں، اگر تھی سڳے ایویں تھوڑا جیہاں پاݨی گھدی آ، اپݨے واسطے نہیں، اے میری 6 سالاں دی بھیݨ سکینہ ہے، میرے بابے دے پاک سینے تے سمݨ دی عادی ہئی۔ اپݨے معصوم ہتھاں دے نال اپݨے چاچے عباس دے پاک مونڈھے دے اتے پاݨی دا مشکیزہ رکھا سی۔ چاچا پاݨی گھن آویں، میرا 6 مہینیاں دا ویر تسا ہے۔ جیڑھے ویلے چاچے دے کٹے ہوئے بازو ݙٹھے نس، اوندے کول بعد پاݨی دا ناں نہیں چیندی، اے پاݨی نہیں پیندی، پاݨی گھن آ، میں کوں آپ ݙینداں۔ آ ڳئے پاݨی دا پیالہ، میرے پیر نے میں رکھ کے ہتھ دے اتے معصومہ کوں ݙیوݨ واسطے۔ اے شمر لعنتی بھڄ کے آئے، تلوار ماریس، پیالہ ترٹ ڳئے۔ میرے سجاد نے آسمان دی طرف ݙیکھ کے عرض کیتی، واہ بے نیاز، اساں تیری رضا تے راضی ہیں، اساں تیری رضا تے راضی ہیں۔ اے جیڑھا یحییٰ کھڑا ہا، نواں کلمہ پڑھ کے نو مسلم، شمر دے گریبان اچ ہتھ پا کے آہدے، اوئے لعنتیا، تیکوں جرات کیویں تھئی ہے میرے پیر دی گستاخی کرݨ دی؟ شمر ہتھ چھڑوا کے آہدے، ہٹ جا، اے ساݙا قیدی ہے، توں کیا کریندیں؟ او آہدے، ہݨ معاملہ قیدی دا نہیں، ہݨ معاملہ مرید دے ایمان دا ہے، ہݨ مرید دی غیرت دا ہے۔ اساں بے غیرت مرید کوئی نہیں، جیڑھے پیراں دی عزت تے حملہ تھیندا ݙیکھ کے چپ کر کے کھڑے رہوں۔ اوئے لعنتیا، تیکوں جرات کیویں تھئی؟ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ جیلے اوں شمر دے گریبان کوں نپل کے چھکے، شمر تلوار کڈھی ہے، انہوں ایں وی تلوار کڈھی ہے، ایندے سنگتیاں وی تلوار کڈھی ہے، شمر دے فوجیاں نے وی۔ شمر دے قافلے دے چھی بندیاں کوں جہنم پہنچائس، چھی بندیاں کوں جہنم پہنچائس۔ زخمی تھئے، جیلے زخماں توں چور تھئے نا، میرے امام عالی مقام امام سجاد دیاں پاک قدماں دے اتے آ کے سر رکھس۔ بس میرے جملے تے توجہ ہووے۔ واہ واہ۔ اگر پیغام گھنݨا چاہندے، میرے امام نے قدماں دے اتے سر رکھس، عرض کرݨ لڳے، سوہݨا، میں تیرے نانے رسول دا کلمہ ہݨے پڑھے۔ ہݨے پڑھے، جی۔ میں قرآن سارا نہیں پڑھا، میں تاں قرآن ایہو کجھ سݨے جو کجھ تیرے بابے دے کٹے ہوئے سر دے وچوں آواز آئی ہے، اوہو سݨے۔ لیکن میں سݨی وداں تہاݙے دین دے وچ نماز وی فرض ہے، جی۔ روزہ وی فرض ہے، زکوٰۃ وی فرض ہے، حج وی فرض ہے، ٻیاں ٻہوں ساریاں عبادتاں ہن، تے میں تاں کجھ ہی نہیں کیتا۔ میں ہݨے کلمہ پڑھے، ہݨے میݙا ایں دنیا توں سفر پیا تھیندے، میری روح نکلݨ والی ہے، تے قیامت آلی ݙینہوار میݙے نال کیا بݨسی؟ میرے امام سجاد جیڑھا جملہ ٻولے، ذرا دل تے لکھ گھنے۔ واہ واہ، سبحان۔ میرے امام سجاد ٻولن، فرمایا، جوان، گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، بھاویں نماز ہک نی وی پڑھی، روزہ نی وی رکھا، زکوٰۃ نی وی ݙتی، حج نی وی کیتا، کلمے محمد دی برکت دے نال پچھلے گناہ دھوئیج ڳئے، پچھلے گناہ سارے دھوئیج ڳئے۔ الاسلام یہدم ما قبلہ، اسلام دے نال پچھلے گناہ دھوئیج ڳئے۔ اگر نامہ اعمال دا ذخیرہ کوئی نہیں، گھبراوݨ دی لوڑ کوئی نہیں۔ اے نماز، روزہ، حج تے زکوٰۃ، اے سارے دین دے ارکان ہن۔ ساݙے محبت گھرانے دی دین دی جان ہے، او ارکان ہن، اے جان ہے۔ ساݙی محبت سینے چ پاتی ویندے، نہ اتھ اڑسیں نہ اتھ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ذکر شہدائے کربلا۔ میرے جملیاں دی سمجھ لڳدی پئی ہے یا کوئی نہ؟ سبحان اللہ، سبحان اللہ۔ میں ترتیب نال ݙتی ہاں، اگر توں سݨدا ٻیٹھا ہوویں تاں۔ سبحان اللہ۔ مختلف منزلاں توں گزردے ہیں، رستے دے وچ ہک منزل آئی ہے، جیلے رات تھیندی ہئی نا، تاں شہداء دیاں سراں کوں نیزے دیاں نوکاں توں اتار کے صندوق دے وچ رکھدے ہیں، صندوق دے وچ، صندوق کوں تالا لا ݙیندے ہیں، اور صندوق دے اتے پہرا ہوندا ہئی۔ ݙو صندوق ہوندے ہیں، ہک دے وچ امام عالی مقام دا سر، ٻئے دے وچ ٻئے سر۔ اوکوں تالا لا کے ہک بندہ پہرے تے ٻہندا ہئی، تاکہ کوئی ڈاکہ نہ پئے ونڄے، کوئی آ کے اے سر چرا نہ ونڄے۔ ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ پڑھے لکھے سمجھسن، تعلیم یافتہ وی۔ اے سر انتہائی اہم ہے ݙو حوالیاں نال۔ ہک تاں ایں حوالے نال کہ اساں ونڄ کے یزید کوں تحفہ ݙیوݨے اور یزید ایں سر دے کٹݨ دے اتے ساکوں انعام ݙیوݨے۔ یزید نے ساکوں انعام ݙیوݨا ہے، اور اس نے انعام ݙتے وی ہن۔ اڄ جیڑھے یزید دی صفائی ݙیندے نے ملاں، یزید کوں تاں پتہ ہی کوئی نہیں، تے یزید کوں جیڑھے پتہ لڳے، یزید تاں ناراض تھئے انہاں دے اتے بھئی تساں اے کم کیوں کیتا ہے؟ انہاں کوں آکھو تاریخ دے وچوں اے ڳالھیں چٹ چھوڑو زبان نال کہ یزید نے انعام ݙتے نے یا کوئی نہ، دربار سجوائے سی یا کوئی نہ، خصوصی پردے کالے لٹکوائے سی یا کوئی نہ، آبنوس دیاں کرسیاں لوائے سی یا کوئی نہ۔ اور چیدہ چیدہ عراق دے جیڑھے جنگ دے وچ شامل ہن سردار، انہاں ساریاں کوں سݙوا کے دربار وچ ٻلہائس یا کوئی نہ، تاریخ پڑھ تاں سہی۔ روم دا ہک ایلچی ہا، روم دا ایلچی، جیڑھا اتفاقاً اوں ویلے یزید دے دربار وچ ٻیٹھے۔ یزید دے دربار دے وچ یزید کول پچھدے، یزید، اڄ توں بڑا خوش ہیں، اڄ تیݙے دربار دے وچ بڑی سجاوٹ ہے، بڑے نقارے پئے وڄدن، بڑی آرائش ہے، خصوصی مہمان سݙائے ہوئے نی، کیا کوئی اڄ تہاݙا تہوار ہے؟ کوئی تہاݙا قومی تہوار ہے؟ کوئی میلے دی ݙیہاڑ ہے؟ یزید آہدے، میرے خلاف ہک باغی نے بغاوت کیتی ہئی، چنانچہ ساکوں فتح تھی ڳئی ہے، او باغی مریج ڳئے، اوندا خاندان قیدی تھی کے آندا پئے، انہاں دے سر کٹیج کے آندے پئے، میں اوندے قاتلاں کوں انعام ݙیوݨا ہے، ایں خوشی دے اندر اے دربار دی سجاوٹ پئی تھیندی ہے۔ ہائے۔ ہݨ کرسیاں لڳیاں ہوئین، اے سردار ٻیٹھن، ݙو ڳالھیں سݨیں صرف، انشاءاللہ تیکوں سمجھ آ ویسی۔ لڳے پئن دربار دے اندر، کرسیاں لڳ ڳئین، سارے سجے ہوئے ٻیٹھن اپݨی اپݨی سیٹ دے اتے۔ اے پلیت شطرنج کھیݙدا ٻیٹھے، شطرنج، شطرنج کھیݙدا ٻیٹھے۔ انہوں سادات بازاراں دے وچوں جیویں اوکھا سفر کیتے، میرے کول الفاظ کوئی نہیں کہ میں تیکوں ݙساواں۔ لیکن تاریخ ݙسیندی ہے، جیڑھا سب توں رش والا بازار ہا، سوق الساعات، جیندا باب الساعات ہئی، اوندے وچوں گزار کے گھنن تاکہ مزید رش دے وچ اے قیدی اوکھے تھیون۔ مشکلات دے وچوں گزار کے گھنن دربار دے وچوں۔ ہݨ دربار دے سامݨے آ ڳئن، سید کھڑن، دربار the gate بند ہے۔ اندر یزید اپݨے فاحش تے اوباش لفنگیاں سنگتیاں دے نال شطرنج ٻیٹھا کھیݙدا ہے۔ شہداء دے سر اندر پیش کر ݙتے ڳئے۔ اس نے انہاں سراں دے اتے شطرنج دی بساط وچھا کے کھیݙے۔ کھاݨا کھادس، شراب پیتی ہے۔ سادات ٻاہر کھڑن۔ ہݨ جتنی دیر سادات کھڑے رہے ہوسن، اتنا پیدل ٹر کے آوݨ والے، اتنے ݙکھی بیمار، خصوصاً وچ مستوراں، چھوٹے ٻچے، تے کجھ اوندا اندازہ ہیوی؟ اگر اندازہ ایویں نہیں وی لڳدا، وت میں لفظاں دے نال جملہ پیش کرینا، سمجھ آ ویسی آ کہ سادات کیویں آئن، کیویں بازاراں دے وچوں گزرن۔ آکھے جیڑھے ویلے بازاراں دے وچوں سید گزرے ہن، نااہل ماحول دمشق دے وچ، نااہل ماحول دمشق دے وچ تفسیر قرآن دی پھس ڳئی۔ قرآن دی ہر آیات اتے تعظیم دی بارش وس ڳئی۔ لتھی فخر مریم محمل توں، تھی نال دیوار دے مس ڳئی۔ شالا بچ معنی یاسین پووے، آواز نکل بے وس ڳئی۔ میں لکھ واری پڑھ چھوڑاں کہ جیویں سادات گزرے ہن اوکھے بازار دے وچوں، آکھے نااہل ماحول دمشق دے وچ، نااہل ماحول دمشق دے وچ تفسیر قرآن دی پھس ڳئی۔ قرآن دی ہر آیات اتے تعظیم دی بارش وس ڳئی۔ لتھی فخر مریم محمل توں، تھی نال دیوار دے مس ڳئی۔ شالا بچ معنی یاسین پووے، آواز نکل بے وس ڳئی۔ اور اگر مزید اڳاں سݨنا چاہویں، میں تیرے اٹھے ہوئے ہتھاں کوں ݙیہدا ٻیٹھاں، لیکن میں چاہنا ٹائم دی قلت ہے، سݨ ڄل میرے کول۔ کہیں نیازمند نے قلم چائی، او آہدے کونین دیاں اشرافاں دا، ہائے ہائے۔ کونین دیاں اشرافاں دا۔ ہائے ہائے۔ اگر انہیں سیداں دے بازار اور درباراں چوں گزرݨ دی قدر پچھݨی، مدینے دیاں ڳلیاں توں پچھ کہ جیڑھے مدینے دیاں ڳلیاں چ ݙینہہ کوں کݙاہیں نہ نکلے، او کیویں گزرے ہوسن۔ ہائے ہائے ہائے۔ ہائے کس طرح، میرے شہنشاہ گولڑائی تاں رو کے فرمایا ہئی، ہائے کس طرح وہ بازار سے گزرے ہوں گے، جس گھر نے نہ دیکھا کبھی بازار کا چہرہ۔ ہائے ہائے۔ سادات جیڑھے گزرن، آکھے کونین دیاں اشرافاں دا، تے تھیا وچ بازار ورود، ابر جفا دی بارش توں تھیا لال و لال وجود۔ ہا پیدل ٹرݨ دا حکم ݙتا اوں شام والے نمرود۔ سادات جیویں بازار اچ ڳئے، تاریخ کھڑی موجود۔ بے شک۔ سید ٹردے آئے، جیلے نیڑے آ ڳئے دربار دے، دربار دے من اور دربار دے بڑے بہر دے صدر دروازے دے ستون کالے پتھر دے بݨے ہوئے۔ ایں کالے پتھر دیاں ستوناں دے اتے مورخین دی دید پوندی ہے۔ او آہدن کہ ایں جیڑھے ویلے قریب آئن، کون قریب آیا ہے، کیویں قریب آیا ہے، لفظاں دے موتی جھولی چ پیندا ونڄ۔ آکھے خلد برین دے چرخ دا اختر۔ جی، واہ سائیں واہ۔ خلد برین دے چرخ دا اختر۔ سجاد کون ہے؟ سجاد دا ناں چاوݨا سوکھ ہے، زین العابدین دا ناں چاوݨا سوکھ ہے۔ اوئے لفظ کوئی نہیں جنہاں نال ایں شہزادے دا میں تعارف کراواں۔ بے شک۔ تیکوں چھوٹیاں چھوٹیاں شخصیتاں کوں وݙا کر کے بندیاں پیش کیتے، وݙیاں شخصیتاں دا انہاں تعارف کرایا ہی نہیں تیکوں کہ شخصیت کون ہے۔ خلد برین دے چرخ دا اختر، آیا نیڑے برج سیاہ دے۔ میں عرض پیا کرینداں، آکھے خلد برین دے چرخ دا اختر، آیا نیڑے برج سیاہ دے، وچ عقرب چڑھ بدل اٹھے، ڈٹھے قطرے عطر حنا دے۔ جھک کعبے دی دیوار ڳئی، ٻیٹھا تلیاں ٹیک سجاد۔ بیمار سجاد ایویں دیوار دی ٹیک لڳ ڳئے۔ جیلے دیوار دی ٹیک لڳدے، ظالم آ کے کوڑا مار کے آہدن، سجاد، کنڈ دی ٹیک چھوڑ، سدھا تھی کھڑ۔ کھڑیاں کھڑیاں جیلے کئی گھنٹے گزرن، 6 سالاں دی معصومہ جناب سیدہ پاک سکینہ بڑی معصومیت دے نال ایویں پھپھی اماں دا دامن پکڑ کے آہدن، پھپھی، میں ݙاڈھی تھک پئی آں، لمبا پندھ کر کے آئی آں، ٻہہ تھیواں یا کوئی نہ؟ سیݨ فرمیندن، ٻاہویں نہیں تاں ظالم کوڑا مریسن، چابک مریسن۔ ول جیلے ٹائم گزرے، ول پھپھی دا ایویں دامن پکڑ کے آہدی ہے، پھپھی اماں، دروازہ کیوں بند ہے؟ اندر کی دیر ہے؟ ساکوں کیوں نہیں سݙیندے؟ زینب رو کے فرمیندی ہے، سکینہ، اندر تیرے بابے دے قاتلاں چ انعام پئے ونڈیندن۔ کھل ڳئے دروازہ۔ جتنی دیر توں بعد کھلے، جیڑھے ویلے اندر آئن، ہک منظر پیش کرینداں قدرداناں واسطے کہ اوں نمرود والے دربار دے وچ تے جئیں ویلے آوݨ دی ماڳ ہئی، ہتھ چا کے شامی پچھدے ہن، اڄ کتھ عباس بھرا ڳئی؟ جناب عباس دے نام دی ہیبت توں کوفے تے شام دیاں دیواراں کمبدیاں ہویاں ہن۔ جناب غازی عباس دے بارے پچھدن، نمرود والے دربار دے وچ جئیں ویلے آوݨ دی ماڳ ہئی، ہتھ چا کے شامی پچھدے ہن، اڄ کتھ عباس پھرا ڳئی، اڄ کتھ عباس پھرا ڳئی۔ ہݨ میری زینب جوش دے وچ آئی، ہݨ جلال دے وچ آئی ہے۔ اے شیر خدا دی۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ جی۔ جیلے سئیں نے منظر ݙٹھے، مجبوراً آکھݨ پوندے، ولا توجہ فرماویں کہ نمرود والے دربار دے وچ جئیں ویلے عون دی ماں ڳئی، ہتھ چا کے شامی پچھدے ہن، اڄ کتھ عباس پھرا ڳئی۔ او ݙٹھے ویر دے قاتل جݙاں کرسیاں تے، میری سیݨ جلال اچ آ ڳئی۔ میں سارا شام مکا ݙیندم، میکوں چپ سجاد دی کھا ڳئی۔ دوبارہ سماعت کرو، درد مندو، اہل بیت دا غم رکھݨ والے ہو، آل نبی دے غم کوں اپݨا غم سمجھݨ والے ہو۔ جیلے دربار دے وچ پیش تھئن، اس توں زیادہ مصائب بیان نہیں ہو سکدا۔ قلم دے وچ طاقت نہیں، اے اشارے دی زبان ہے، اے کنائے دی زبان ہے، اے پردے دی زبان ہے، اے ادب دی زبان ہے، احترام دی زبان ہے۔ ایندے کول اگاں جرات نہیں میں کھول سڳاں کہ نمرود والے دربار دے وچ جئیں ویلے عون دی ماں ڳئی، ہتھ چا کے شامی پچھدے ہن، اڄ کتھ عباس پھرا ڳئی۔ او ݙٹھے ویر دے قاتل ہائے ہائے، ہائے ہائے۔ جݙاں کرسیاں تے، میری سیݨ جلال اچ آ ڳئی۔ میں سارا شام مکا ݙیندم، میکوں چپ سجاد دی کھا ڳئی۔ ہائے ہائے۔ سجاد ایویں تاں خون دی ہنجوں نہیں رنا۔ جتنے ݙیہاڑے سادات نے گزارے دمشق شام وچ، سید خون روندا رہے۔ کربلا توں گھن کے شام تک سجاد خون روندا رہے۔ جیڑھے ݙیہاڑے سادات کوں شام وچ گزرن، ہک منظر اہل محبت واسطے۔ یزید رات دے ٹائم، ہک رات، ادھی رات کوں یزید نے میرے امام سجاد کوں اوں جگہ دے وچوں، اوں سراں دے وچوں، اوں زندان دے وچوں جتھاں سادات ہن، سݙوایا۔ پر امام سجاد سامݨے آئے تے آ کے آکھݨ لڳے، اے علی بن حسین، کیا میکوں اپݨے پیو دا خون معاف کریندیں؟ ایندے عوضے دے اندر جتنا کجھ گھنݨا ہووی میں ݙینداں۔ میرے سجاد ایویں ݙٹھے، فرمائے نے، میرے بابے دی ونگھری زلف دے ہک وال دا مل کونین دی شاہی کوئی نہیں، توں کیا ݙیسیں؟ بے شک۔ آکھݨ لڳے، اچھا وت میں تہاکوں چھڑینداں، آزادی ݙینداں، مدینے ونڄو۔ میرے سجاد نے فرمایا، میرے اتے احسان لا کے میکوں آزادی نہ ݙے۔ ہائے۔ اساں سوائے اپݨے رب دی ذات دے کہیں بندے دا احسان نہیں چاہندے ہوندے۔ آکھݨ لڳے، نہیں، میری طرفوں تساں آزاد ہیوے۔ جیلے اس نے احسان جتلاوݨ دے انداز دے وچ ڳالھ کیتی ہے، ہݨ اگر توں اجازت ݙیویں، میں ہک جملہ اتھاں آکھݨا چاہنداں۔ واہ سائیں واہ، واہ سائیں واہ۔ آکھݨ لڳے، سجاد، میں تہاکوں آزادی پیا ݙینداں، جاؤ مدینے، وطن تے ونڄو۔ جیلے اوں احسان جتاوݨ دے انداز اچ آکھے، ہݨ میں ݙیہداں کیڑھی اکھ غم حسین اچ وضو نہیں کریندی، کہیں دی اکھ نذرانہ امام دی بارگاہ اچ پیش نہیں کریندی۔ میرے امام ایویں جلال دے وچ آ کے فرمایا، میں وطن تے ونڄ کے کیا کرݨے؟ ہائے ہائے۔ میرے سجاد نے فرمایا، او ظالما، ساکوں جو آزادی پیا ݙیندیں، میں وطن تے ونڄ کے کیا کرݨے؟ میݙی کیڑھی چیز بچئی ای؟ میݙے جگر کوں کھا زندان ڳیا، میݙی ہر مستور روائی ہئی، میݙی ہر مستور روائی ہئی، میݙے جگر کوں کھا زندان ڳیا، میݙی ہر مستور روائی ہئی، ہئی رونق ساݙے ویہڑے دی، جیڑھی تیراں نال چٹائی ہئی۔ میرے امام سجاد فرمایا، احسان نہ لا، منت نہ لا۔ آکھݨ لڳے، تہاکوں رہائی۔ میرا سجاد ٹردا ٹردا اوں جاہ تے آئے، جتھاں سادات جیڑھے مکان دے وچ یا زندان وچ ہن، کیونکہ ادھی رات بیت چکی۔ میرے سجاد ݙیکھن، زمین دے فرش تے 6 سالاں دی معصومہ کونین، آغوش دی ملکہ جناب سیدہ پاک سکینہ ستی پئی، بابے دے سینے تے سمݨ والی، یاسین دیاں لوریاں سݨ کے نندر کرݨ والی۔ ہݨ نہ بابے دا سینہ ملے، نہ معصومہ کوں نندر آئی ہے۔ بڑی مدت توں بعد معصومہ دی ایویں اکھ جو لڳی ہے، ایویں کہیں ویلے بابا حسین نظر آئے، ایویں بابا جو خواب وچ نظر آئے۔ بابے کوں رو کے آہدی ہے، بابا، میکوں پچھیا ہی نہیں۔ مدینے ہاسے، سینے تے سما کے لوریاں ݙیندا ہاویں۔ کربلا دے وچ جیلے آخری واری ونڄݨ لڳا ہاویں، میکوں سینے تے سما کے یاسین دی لوری ݙے کے میکوں نندر آ ڳئی ہئی، میکوں پھپھی دی جھولی سما کے شہید تھی ڳیا ہاویں۔ اوں ݙیہاڑ دی تیری دھی سکینہ کوں نندر نہیں آندی۔ بابا، زمیناں تے سمدی ودی آں، آرام نہیں آندا۔ ہک واری تاں اپݨے سینے تے سما ونڄ۔ معصومہ دے منہ چوں جملے پئے نکلدن۔ خواب دے وچ میرے امام عالی مقام فرمیندن، آ میری دھی۔ ایویں جو میرے حسین نے ہتھ کیتن، ایویں معصومہ خواب وچ ہتھ کیتن، اکھیں چوں ہنجوں لڑھدیاں پئین۔ کہیں ویلے میرے سجاد قریب آئے کھڑن، اپݨی معصوم بھیݨ دا گفتگو سݨ رہن۔ میرے سجاد ایویں ہتھ کیتن، ایویں معصومہ کوں جیڑھے ویلے جسم محسوس تھئے، بابے دا سینہ سمجھ کے ایویں گھٹا ہے، ایویں چہرے تے منہ رکھ کے چمݨ لڳی ہے۔ میرے سجاد کوں اتنا تیز بخار ہئی، بدن دے وچ شدت دی تپش ہئی، ایویں معصومہ دے ہونٹھ جو سجاد دے رخساراں تے آئے، گرمی محسوس تھئی ہے۔ ایویں اکھ کھول کے ݙیکھے، بابا کائی نہیں، سجاد ہے۔ ایویں سجاد دے منہ دو ݙیکھ معصومہ رنی ہے۔ سجاد فرمائے، معصومہ رو نہیں، میں تیرے واسطے خوشخبری گھن آیاں۔ نت پچھدی ہاویں کݙاں وطن تے ڄلسوں۔ ہائے ہائے، ہائے ہائے، نت پچھدی ہاں۔ سکینہ نت پچھدی ہاویں کݙاں وطن تے ڄلسوں، میݙا عابد ویر لکھینہ، کݙاں ملسوں فاطمہ صغریٰ کوں، کݙاں آسی شہر مدینہ۔ اٹھ وطن تے ڄلوں، مک قید ڳئی اے، ہݨ تھی تیار سکینہ۔ کجھ فکر نہ کر، اڄ نال ساݙے او کائے نہیں شمر کمینہ۔ او کائے نہیں شمر۔ نت پچھدی ہاویں ݙس میکوں، تے میݙا عابد ویر لکھینہ، کݙاں ملسوں فاطمہ صغریٰ کوں، کݙاں آسی شہر مدینہ۔ مک قید ڳئی اے، اٹھی وطن تے ڄلوں، ہݨ تھی تیار سکینہ۔ کجھ فکر نہ کر، اڄ نال ساݙے او کائے نہیں شمر کمینہ۔ سکینہ تیار ہو، میرا آخری جملہ اہل درد واسطے۔ تیار تھئین۔ ہائے ہائے۔ اچھا۔ زندان چھوڑیندے پئین، سید ویندے پئین مدینے۔ جیڑھے ویلے ٹرݨ لڳن، معصومہ نے بڑی معصومیت دے نال امام سجاد کوں بڑے پیار تے بڑے ادب دے نال آہدن، ویر، اے ویر، چھٹ تاں ڳئے ہیں، آزادی تاں مل ڳئی ہے، لیکن اگر ناراض نہ تھیویں، سفر دی تھکاوٹ نہ ہووے، ہک نکڑی جیڑھی میݙی تمنا ہے۔ فرمائے نے سکینہ ٻول۔ سنیا سݨ، ایں سݨیندے درد اہل بیت، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت۔ ایویں معصومہ بھیݨ اپݨے ویر دے چہرے دو ݙیکھ کے آکھے، سجاد، میݙی خواہش دی تکمیل تھئی۔ اے ویر سجاد، میݙی خواہش دی تکمیل تھئی، تھیوں ویر سجاد رہا اے۔ ایہا دل وچ حسرت رہندی ہئی، شالا ونڄوں کرب و بلا اے۔ اے سجاد، دل دے وچ تمنا ہے، مدینے بعد وچ ڄلسوں، پہلے کربلا دے وچوں تھی کے ڄلسوں۔ سکینہ کربلا دے وچ کیا کرݨا ہے؟ رو کے آکھݨ لڳی ہے، ہک پیالہ گھن کے پاݨی دا، ہک کاسہ گھن کے پاݨی دا، ایں ڳالھ کوں یاد رکھائے، میݙے ویر صغیر علی اصغر دی کرو قبر اتے چھڑکائے۔ میں ول عرض کرینداں، سئیں رو کے اپݨے ویر کوں آہدی ہے، اے ویر سجاد، مدینے لکھ واری ونڄوں، لیکن کربلا دے وچوں تھی کے ونڄوں۔ میݙے دل دی ہک تمنا ہے۔ کیا تمنا ہے؟ آکھے، میݙی خواہش دی تکمیل تھئی کہ تھیوں ویر سجاد رہا اے، ایہا دل وچ حسرت رہندی ہے، شالا ونڄوں کرب و بلا اے۔ ہک کاسہ گھن کے پاݨی دا، ایں ڳالھ کوں یاد رکھائے، میݙے ویر صغیر علی اصغر دی کرو قبر اتے چھڑکائے۔ کربل دا واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ منظر یاد جو آیا تے اکھیاں رت رنیاں، کربل دا منظر یاد جو آیا تے اکھیاں، کربل دا منظر یاد جو آیا تے اکھیاں رت رنیاں۔ سیداں نے کیویں او وقت نبھایا تے اکھیاں رت رنیاں۔ اللہ دی توحید بچا ڳئن، قرآن بچا ڳئن، نماز بچا ڳئن، اسلام بچا ڳئن، زمانے والیاں کوں ݙسا ڳئن حق کیا ہوندا ہے، باطل کیا ہوندا ہے، سچ کیا ہوندا ہے، جھوٹ کیا ہوندا ہے، بزدلی کیا ہوندی ہے، شجاعت کیا ہوندی ہے۔ کربل دا منظر یاد جو آیا تے اکھیاں رت رنیاں۔ کربل دا منظر یاد جو آیا تے اکھیاں رت رنیاں۔ ہاں، سیداں نے کیویں او وقت نبھایا تے اکھیاں رت رنیاں۔ کربل دا منظر یاد جو آیا تے اکھیاں رت رنیاں۔ اڄ دے مضمون دے مطابق شعر پیا پڑھداں۔ کیویں کوفے دے بازار ہن، کیویں شام والے دربار ہن، کیویں کوفے دے بازار، او شام والے دربار ہن۔ عابد نے، عابد نے ہک ہک درد نبھایا تے اکھیاں رت رنیاں۔ عابد نے ہک ہک درد نبھایا تے اکھیاں رت رنیاں۔ عابد نے ہک ہک درد نبھایا تے اکھیاں رت رنیاں۔ اے لفظ نہیں کوئی تیر ہن۔ ہائے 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 ہائے۔ اے لفظ، اے لفظ نہیں کوئی تیر ہن، کہیں درد توں پر تاثیر ہن۔ اے لفظ نہیں کوئی تیر، کہیں درد توں پر تاثیر ہن۔ محفل وچ، محفل وچ مرثیہ سݨوایا تے اکھیاں رت رنیاں۔ محفل وچ مرثیہ سݨوایا تے اکھیاں رت رنیاں۔ محفل وچ مرثیہ سݨ